الجزائر استعمرت مصر منذ 120 سنة. كل الديمقراطيات تاع اوروبا زادت في الجزائر. الجزائر موجودة منذ 2,200,000 سنة. احنا الجزائريين اللي علمنا المشارقه اللغة العربية. الجزائريين هم الذين حرروا تونس النازية. من بعد الانبياء والصديقين يجوا الشهداء. احنا عندنا ملايين من الشهداء اللي ما عندهم الله عز وجل، خاصة اللي بالك عندنا جدودنا. هم الذين حرروا روما. الانسان اللي دار البلازما الاول هو جزائري في فرنسا. هم الذين حرروا l'Alsace. انا شخصيا اكتشفت اركان السبعينيات. هم الذين حرروا ستراسبور، هم الذين حرروا باريس، وهم الذين حرروا ألمانيا من النازي. الكلمة الاكثر تداولا في العالم هي كلمة للاسم تاع واحد المدينة جزائرية، هذا le mascara. كاع النساء في العالم يعرفوه وينطقوه بكلمه mascara. الماسكارا هذا نسبه الى مدينة معسكر. وعلى اللاعب هذا ميسي، على حسب معلومات تاوعي، يقول لك الاصل تاعو جزائري. أسود الأطلس التي يتبناها المنتخب المغربي هي في الأصل، لو نعود للتاريخ للأصل، هي تسمية جزائرية. نحن كجزائريين نطالبوا حتى فرنسا ببرج ايفل لانه بني بحديد الونزا.